माय चैनल क्राफ्टी किड। मैं हूँ खुशी और आज मैं लेके आई हूँ एक और नया क्राफ्ट वीडियो जिसके अंदर हम बनाने वाले हैं 3 तरह के DIY फ्लावर्स जो कि बहुत ही इजी है बनाने में और बहुत ही कम सामान से हम इन्हें बनाएंगे। इसलिए वीडियो प्लीज़ एंड तक देख लीजिएगा। पसंद आए तो लाइक करना मत भूलिएगा और मेरे चैनल को सब्सक्राइब करके बेल आइकन को भी प्रेस कर दीजिएगा ताकि जब मैं एक न्यू वीडियो अपलोड करूँ आपके पास नोटिफिकेशन आ जाए। तो चलिए अब हम शुरू करते हैं।
وما كلها موحلة توك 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 كلها تشوف الدنيا كحلة سحرة طحلة توك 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 باش تشوف الدنيا أحلى كل حومة مفحلة توك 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 تستنى في عسل النحلة صبورة كحلة حسنا طيار والمنافع بالرحلة ضايع بين الحيوت وما لقيتش بلاصة حكومة بين بلاد الهود يما خلوني بشي خامس موت وحكموا ناس الراقة والكراسي بالهبوط نحب نشد الروت ونقلب المناظر نقلب وشي من هنا يما نحب نعيش الحياة بالموت نوفا كيما ولد الشارع باش يخاطب لا يا ليلي يا ليلى وش باش نشكيلك يما وقالولي ليلى يصيروا في قلبي غمة نحب الديك وطير الفوق يحبوا يقصوا جناحي قولي تراني مخنوق منك طالب اسمعي وما كلها موحلة توك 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 كلها تشوف الدنيا كحلة سحرة طحلة توك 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 باش تشوف الدنيا أحلى كل حومة مفحلة توك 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 تستنى في عسل النحلة صبورة كحلة حسنا طيار والمنافع بالرحلة